بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات إنا لا نضيع أجر من أحسن عملا. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، ثم الصلاة والسلام على حبيبنا وحبيب إله العالمين أبي القاسم محمد، اللهم صل على محمد وعلى محمد وعلى أهل بيت الطيبين الطاهرين المعصومين. قال الله تبارك وتعالى: والشمس وضحاها والقمر إذا تلاها، صدق الله العلي العظيم. آج علم اخلاق دے متعلق اہل ایمان دی خدمت دے وچ، صاحبان ایمان دی خدمت وچ مختصر وقت وچ ایک گفتگو ہے، جس دا عنوان اور موضوع علم اخلاق ہے، کیونکہ علم اخلاق دی انسان دی زندگی وچ بہت زیادہ اہمیت ہے، بہت عظیم موضوع ہے، عظیم عنوان ہے اور بہت اہم حصہ ہے اسلام دا علم اخلاق. اس دے متعلق مختصر وقت وچ اپنے محترم سامعین دی خدمت وچ کچھ گزارشات پیش کرنی ہیں، اور ایک کتاب دے جو کتاب ساڈے کول اس وقت موجود ہے، اس کتاب دی ہی وضاحت ساڈا مقصود ہے. کتاب دا عنوان ہے نقطہ نظر ہے آغاز در اخلاق عملی. اس کتاب دا نام ہے اخلاق عملی، عملی اخلاق. ایک مرتبہ اخلاق دا عنوان ہوندا ہے اخلاق نظری، ایک مرتبہ عملی. یہ دو عنوان ہیں. ساڈی گفتگو اس کتاب دے وچ اخلاق عملی دے متعلق ہے، یعنی عملاً اخلاق کس طرح ہونا چاہیے. ایک مرتبہ عنوان نظریہ پیش کیتا ویندا، ایک مرتبہ مطلب، ایک مرتبہ اس نظریے نو پیادہ کیتا ویندا، اس نظریے نو اپنی زندگی دے وچ لاگو کیتا ویندا. ایک مرتبہ نظریہ پیش کیتا ویندا، گفتگو کیتی ویندی، بحث کیتی ویندی، کیا یہ نظریہ صحیح ہے یا غلط ہے، اس نظریے دے کون لوگ قائل ہیں، اس دے قائل کون ہیں، اس دے مخالف کون ہیں. ایک مرتبہ نہیں بلکہ اس نظریے نو اپنی عملی زندگی وچ لاگو کیتا ویندا ہے کہ عملی زندگی وچ اس دا کیا رول ہے، کردار ہے، اور کس انداز وچ اس نو لاگو کرنا. لہذا سب تو پہلے کتاب دے وچ جو مقدمے دے طور تے بیان ہویا ہے او سماعت فرماؤ. بہت خوبصورت گفتگو ہے مقدمے دے حوالے نال. فرماندن کے شک نیست کہ ہمائیں خواہان نیک بختی و سعادت اند. ہر انسان نو نیک بختی اور سعادت اور خوش بختی دی طلب ہے، یعنی دنیا تے کوئی ایسا انسان نہیں جس نو سعادت نہیں چاہی دی، خوش بختی نہیں چاہی دی. ہر شخص خوش بختی دا طالب ہے. یعنی گویا کہ انسان دی فطرت وچ ہے، انسان دی نیچر وچ ہے، انسان دی فطرت دے وچ ہے خوش بختی. یعنی ہر انسان دی طبیعت، انسان دی نیچر، ہر انسان دی یہ فکر ہے، اس دی خواہش ہے، اس دا ہدف ہے، اس دی منزل ہے کہ میں خوش بخت ہواں، میں سعادت مند ہواں. لیکن
آیا ہر انسان جو اس دی خواہش ہے اس خواہش تک پہنچ سکتا ہے؟ آیا اس واسطے کوئی شرائط بھی ہیں کہ اگر اس شرائط تے پورا اترے، انہاں مقدمات تو گزرے، انہاں حالات تو گزرے، تو پھر جا تے اس انسان نو اپنا وہ ہدف حاصل ہو سکتا ہے؟ یہ اساں معلوم کرنا ہے. فرمائیں دن کہ برائے رسیدن بھی ہدف بے بزرگ راہی جز تزکیہ و تصفیہ و تہذیب نفس یعنی کسب مکارم و فضائل و دوری از رذائل اخلاق وجود نہ دارت. پہلے نمبر تے آغا صاحب نے بیان کیتا کہ انسان سعادت اور خوشبختی دا طالب ہے. دوسرا نقطہ جو سمجھن والا ہے اور جو صاحب کتاب نے بیان کیتا ہے اور جو بہت بڑی واقعیت ہے اور حقیقت ہے، وہ نقطہ ہے کہ انسان اس ہدف تک اگر پہنچنا چاہتا ہے تو اور کوئی چارہ نہیں ہے، اور کوئی راستہ نہیں ہے سوائے تہذیب نفس دے. یعنی تہذیب نفس تو بغیر، اپنی تربیت تو بغیر، جب تک انسان اپنے نفس دی تہذیب نہ کرے، تصفیہ، تہذیب، پاکیزگی، پاکیزہ کردار، یعنی اپنے آپ نو او جڑیاں اخلاقی کمزوریاں، برائیاں، گناہ، انہاں تو جب تک انسان اپنا دامن نہ بچاوے، جب تک انسان ریاضت نہ کرے، جب تک انسان بری صفات نو ترک نہ کرے، اس وقت تک انسان اپنی اس منزل نو نہیں پا سکدا کہ جو خوشبختی ہے، جو سعادت ہے. جس سعادت دے انسان خواہش مند ہے، جو پہلے عرض کیتا ہے کہ ہر انسان سعادت چاہندا ہے، خوشبختی چاہندا ہے، وہ سعادت خوشبختی جو انسان دی دیرینہ آرزو ہے، زندگی دی بہت بڑی خواہش ہر انسان دی، چاہے کوئی انسان اس سعادت تک پہنچے یا نہ پہنچے، لیکن اس دی خواہش ضرور ہے کہ میں سعادت مند ہوں. لیکن اس سعادت تک پہنچن واسطے ضروری ہے، فرمایا ہے نا کہ کس طرح انسان پہنچ سکتا ہے، بے رسیدن بھی ہدف بزرگ. فرمایا کہ ایک بزرگ ہدف ہے، یہ سعادت ہے کہ چھوٹا ہدف نہیں ہے. خوشبخت ہونا، سعادت مند ہونا ایک اس اتنا بڑا ہدف ہے کہ جس ہدف کی خاطر اللہ پاک نے اس پوری کائنات میں بنایا ہے کہ انسان خوشبخت ہو جائے. یعنی فقط انسان نو پیدا کرنا ہدف نہیں ہے، جسے کائنات نو بناونا مقصد نہیں ہے، پوری کائنات نے اللہ پاک نے اس انسان واسطے بنائی، اولاد آدم واسطے، لیکن اولاد آدم نو فقط بے ہدف اور بے مقصد پیدا نہیں کیتا، اس نو آزاد نہیں چھوڑ دیتا. انسان حیوانات دی طرح نہیں ہے کہ انسان آزاد ہوئے، انسان دا ہدف نہ ہوئے، انسان دی منزل نہ ہوئے، انسان دا کوئی مقصود و مطلوب نہ ہوئے. لہذا فرمایا کہ ہدف بزرگ یعنی ہدف نہائی، سب تو بڑا ہدف یہ ہے، باقی جتنے اہداف ہیں وہ چھوٹے اہداف ہیں. یعنی مال و دولت نو حاصل کرنا، زمین دا حاصل کرنا، پراپرٹی، زمینہ، جائیداداں، منصب، عہدے، مقام، شہرت، وہ کوئی بڑے اہداف نہیں ہیں. اگرچہ لوگوں دی تربیت چونکہ نہیں ہے، عامیانہ سوچ ہے، جہلانہ سوچ ہے، دنیا اس نے بہت بڑا مقصد اور ہدف سمجھ دی. لیکن فرمایا کہ ہدف بزرگ کیا ہے، وہ ہدف بزرگ وہ کیا ہے، خوشبختی. اور وہ خوشبختی کس نے حاصل ہو سکتی ہے؟ فرمایا کہ جز تزکیہ و تصفیہ و تہذیب نفس یعنی کسب مکارم و فضائل و دوری از رذائل لی اخلاق وجود ندارت. فرمایا کہ انہاں فضائل، فضیلتاں اور کمال، کمالات،
ਉਹਨਾਂ ਕਮਾਲਾਤ ਨੂੰ ਇਨਸਾਨ ਕਸਬ ਕਰੇ, ਆਪਣੇ ਅੰਦਰ ਪੈਦਾ ਕਰੇ, ਫਜ਼ਾਇਲ ਉਹ ਕਮਾਲਾਤ ਨੂੰ ਹਾਸਿਲ ਕਰੇ, ਔਰ ਕਿਆ ਕਰੇ, ਫਕਤ ਇਤਨਾ ਕਾਫੀ ਨਹੀਂ ਹੈ, ਬਲਕਿ ਦੂਰੀ ਅਜ਼ ਰਜ਼ਾਇਲ, ਰਜ਼ਾਇਲ ਅਖਲਾਕ, ਦੂਰੀ ਅਜ਼ ਰਜ਼ਾਇਲ ਅਖਲਾਕ ਵਜੂਦ ਨਦਾਰਤ, ਜਿਹੜੇ ਅਖਲਾਕੀ ਰਜ਼ਾਇਲ ਹਨ। ਕੁਝ ਚੀਜ਼ਾਂ ਐਸੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਰਜ਼ੀਲਤ ਹਨ, ਅਖਲਾਕੀ ਕਮਜ਼ੋਰੀਆਂ, ਉਹਨਾਂ ਅਖਲਾਕੀ ਕਮਜ਼ੋਰੀਆਂ ਤੋਂ ਇਨਸਾਨ ਆਪਣਾ ਦਾਮਨ ਬਚਾ ਲਏ, ਇਜਤਨਾਬ ਕਰੇ, ਦੂਰੀ ਇਖਤਿਆਰ ਕਰੇ, ਇਸ ਤੋਂ ਬਗੈਰ ਇਹ ਮੰਜ਼ਿਲ ਹਾਸਿਲ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ। ਫਰਮਾਇਆ ਕਿ ਅੰਬੀਆਏ ਇਜ਼ਾਮ ਬਉਲੀਆਏ ਕਿਰਾਮ ਅਲੈਹਿਮ ਅਸਲਾਮ ਬਰੀ ਤਰੀਕਤ ਰਫਤੇ, ਯਾਨੀ ਇਹ ਅੰਬੀਆ ਔਰ ਔਲੀਆ ਅਲੈਹਿਮ ਅਸਲਾਮ ਦਾ ਇਹ ਰਾਸਤਾ ਹੈ, ਯਾਨੀ ਫਜ਼ਾਇਲ ਨੂੰ ਔਰ ਕਮਾਲਾਤ ਨੂੰ ਕਸਬ ਕਰਨਾ ਔਰ ਰਜ਼ਾਇਲ ਔਰ ਪਸਤੀਆਂ ਤੋਂ ਆਪਣਾ ਦਾਮਨ ਬਚਾ ਲੈਣਾ। ਇਹ ਕਿਹਨਾਂ ਦੀ ਰਵਿਸ਼ ਹੈ, ਤਰੀਕਤ ਹੈ, ਰਾਸਤਾ ਹੈ? ਅੰਬੀਆ ਔਰ ਔਲੀਆ ਦਾ। ਇੱਕ ਬਹੁਤ ਬੜਾ ਨੁਕਤਾ ਇਹਨੇ ਬਿਆਨ ਕੀਤਾ, ਇਸ ਦੀ ਦੋ ਚੀਜ਼ਾਂ ਸਾਹਮਣੇ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਕਿ ਪਹਿਲੀ ਚੀਜ਼ ਇਹ ਸਾਹਮਣੇ ਆਉਂਦੀ ਕਿ ਜਬ ਤੱਕ ਇਨਸਾਨ ਅੰਬੀਆ ਦੇ ਰਾਸਤੇ 'ਤੇ ਨਾ ਚੱਲੇ, ਔਲੀਆ ਦੇ ਰਾਸਤੇ ਨੂੰ ਨਾ ਅਪਣਾਵੇ, ਇਸ ਮੰਜ਼ਿਲ ਨੂੰ ਨਹੀਂ ਪਾ ਸਕਦਾ। ਕਿਉਂਕਿ ਸਾਡਾ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਇਹ ਇੱਕ ਅਕੀਦਾ ਔਰ ਨਜ਼ਰੀਆ ਹੈ ਔਰ ਵਾਕੀਅਤ ਔਰ ਹਕੀਕਤ ਹੈ ਕਿ ਅਗਰ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ, ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਮੀਨ ਵਿੱਚ ਅਗਰ ਕੁਛ ਹਸਤੀਆਂ, ਕੁਛ ਅਫਰਾਦ, ਕੁਛ ਲੋਕ ਖੁਸ਼ਬਖਤ ਹਨ, ਅਜ਼ੀਮ ਹਨ, ਸਾਦਤਮੰਦ ਹਨ, ਤਾਂ ਉਹ ਗਰੁੱਪ ਕਿਹੜਾ ਹੈ, ਉਹ ਕੌਣ ਲੋਕ ਹਨ? ਉਹ ਅੰਬੀਆ ਹਨ, ਔਲੀਆ ਹਨ। ਲਿਹਾਜ਼ਾ ਉਹਨਾਂ ਦਾ ਰਾਸਤਾ ਪਹਿਚਾਣਿਆ ਜਾਏ ਕਿ ਰਾਸਤਾ ਕਿਹੜਾ, ਉਹਨਾਂ ਦੀ ਰਵਿਸ਼ ਕਿਆ ਹੈ, ਉਹਨਾਂ ਦਾ ਤਰੀਕਾ ਕਿਆ ਹੈ। ਕਿਉਂਕਿ ਜਿਸ ਵਕਤ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਦੇ ਰਾਸਤੇ ਨੂੰ ਪਹਿਚਾਣ ਲਵਾਂਗੇ ਤਾਂ ਉਹ ਚੂੰਕਿ ਖੁਸ਼ਬਖਤ ਹਨ, ਉਹ ਲੋਕ ਸਾਦਤਮੰਦ ਹਨ, ਕਾਮਯਾਬ ਹਨ, ਅੰਬੀਆ ਔਰ ਔਲੀਆ ਇਕਰਾਮ, ਸਾਦਤ ਖੁਸ਼ਬਖਤੀ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਮ ਹੈ। ਲਿਹਾਜ਼ਾ ਉਹਨਾਂ ਦੀ ਜਿਸ ਵਕਤ ਅਸੀਂ ਰਵਿਸ਼ ਨੂੰ ਪਹਿਚਾਣ ਲਵਾਂਗੇ ਤਾਂ ਉਸ ਪਹਿਚਾਣਨ ਤੋਂ ਬਾਅਦ, ਸ਼ਨਾਖਤ ਤੋਂ ਬਾਅਦ, ਮਾਰਫਤ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਨਤੀਜਾ ਕਿਆ ਨਿਕਲੇਗਾ ਕਿ ਜਿਹੜੀ ਸਾਦਤ ਖੁਸ਼ਬਖਤੀ ਲੈ ਅਤੇ ਅੰਬੀਆ ਤਸ਼ਰੀਫ ਲੈਣ ਦੁਨੀਆ 'ਤੇ ਔਰ ਸਨ ਪਹੁੰਚਾਉਣਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਉਸ ਮੰਜ਼ਿਲ ਤੱਕ, ਉਸ ਹਦਫ ਤੱਕ, ਜਿਸ ਵਕਤ ਅਸੀਂ ਉਸ ਰਵਿਸ਼ ਨੂੰ ਪਹਿਚਾਣ ਲਵਾਂਗੇ ਤਾਂ ਉਹ ਮੰਜ਼ਿਲ ਸਾਨੂੰ ਵੀ ਮਿਲ ਸਕਦੀ ਹੈ। ਉਹ ਸਾਦਤ, ਉਹ ਖੁਸ਼ਬਖਤੀ, ਉਹ ਕਾਮਯਾਬੀ ਸਾਨੂੰ ਵੀ ਹਾਸਿਲ ਹੋ ਸਕਦੀ ਹੈ ਜਿਹੜੇ ਅੰਬੀਆ ਦੇ ਪੈਰੋਕਾਰ ਹਨ, ਜਿਹੜੇ ਅੰਬੀਆ ਦੇ ਨਕਸ਼ ਕਦਮ 'ਤੇ ਚੱਲਣ ਵਾਲੇ ਨੇ, ਜਿਹੜੇ ਅੰਬੀਆ ਦਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹਦੇ ਨੇ, ਜਿਹੜੇ ਅੰਬੀਆ 'ਤੇ ਈਮਾਨ ਰੱਖਦੇ ਹਨ, ਜਿਹੜੇ ਅੰਬੀਆ ਨੂੰ ਦੋਸਤ ਰੱਖਦੇ ਹਨ, ਅੰਬੀਆ ਔਲੀਆ। ਲਿਹਾਜ਼ਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਇਹ ਉਹ ਰਾਸਤਾ ਹੈ, ਔਰ ਤਰੀਕਾ 'ਤੇ ਜਿਸ 'ਤੇ ਅੰਬੀਆ ਚੱਲਣ ਔਰ ਔਲੀਆ ਚੱਲਣ, ਬਸ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਕਿ ਅਸੀਂ ਇਸ ਰਾਸਤੇ ਨੂੰ ਅਪਣਾਵੀਏ ਔਰ ਸਮਝੀਏ ਕਿ ਉਹ ਰਾਸਤਾ ਕਿਆ ਹੈ। ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਬਰਈ ਮਤਲਬ ਤਸਰੀਹ ਵ ਤਾਕੀਦ ਦਾਰਤ, ਕੁਰਾਨ ਕਰੀਮ ਨੇ ਇਸ ਮਤਲਬ ਉੱਤੇ ਵਜ਼ਾਹਤ ਫਰਮਾਈ ਹੈ ਔਰ ਬਹੁਤ ਕੁਛ ਬਿਆਨ ਕੀਤਾ ਅੱਜ ਦੀ ਇਸ ਗੁਫ਼ਤਗੂ ਦੇ ਵਿੱਚ, ਸਿਰਫ ਅਸੀਂ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ। ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਅਗਲਾ ਜੋ ਸਾਡਾ ਲੈਕਚਰ ਗੁਫ਼ਤਗੂ ਸੀ, ਉਹਦੇ 'ਚ ਅਸੀਂ ਬਾਕਾਇਦਾ ਤੌਰ 'ਤੇ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਉਹਨਾਂ ਆਯਾਤ ਨੂੰ, ਉਹਨਾਂ ਦੀ ਅਸੀਂ ਵਜ਼ਾਹਤ ਤਰਜਮਾ ਔਰ ਉਸਦੀ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰਾਂਗੇ ਉਸ ਦੇ ਉੱਤੇ ਕਿ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਕਿਸ ਖੂਬਸੂਰਤ ਔਰ ਪਿਆਰੇ ਔਰ ਸੋਹਣੇ ਅੰਦਾਜ਼ ਵਿੱਚ ਮਾਲਿਕ ਕਾਇਨਾਤ ਨੇ ਆਪਣੀ ਪਾਕੀਜ਼ਾ, ਆਪਣੀ ਲਾਰਾਇਬ ਕਿਤਾਬ ਦੇ ਵਿੱਚ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਕਿਸ ਅੰਦਾਜ਼ ਵਿੱਚ ਇਸ ਮਤਲਬ ਦੀ ਤਰਫ ਰੋਸ਼ਨੀ ਪਾਈਏ ਇਸ ਮਤਲਬ 'ਤੇ, ਔਰ ਕਿਸ ਅੰਦਾਜ਼ ਖਾਲਿਕ ਕਾਇਨਾਤ ਨੇ ਇਸ ਅਖਲਾਕ ਦੀ ਅਜ਼ਮਤ, ਅਖਲਾਕ ਦੀ ਕਦਰ ਕੀਮਤ ਇਨਸਾਨ ਦੇ ਵਾਸਤੇ ਵਾਜ਼ਿਹ ਫਰਮਾਈ ਹੈ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਅਸੀਂ ਅਗਲੀ ਗੁਫ਼ਤਗੂ ਵਿੱਚ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਉਹ ਆਇਤ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਬਿਆਨ ਕਰਾਂਗੇ। ਫਿਲਹਾਲ ਇਹ ਸਾਡਾ ਮੁਕੱਦਮਾ ਹੈ, ਇਸ ਮੁਕੱਦਮੇ ਨੂੰ ਅਸੀਂ ਪਹਿਚਾਣ ਲਿਆ ਕਿ ਯਕੀਨਨ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਸਾਦਤ ਔਰ ਖੁਸ਼ਬਖਤੀ ਜੋ ਹੈ ਉਹ ਅੰਬੀਆ ਅਲੈਹਿਮ ਅਸਲਾਮ ਦੀ ਤਬਾਹ ਔਰ ਪੈਰਵੀ ਵਿੱਚ ਹੈ, ਔਰ ਖੁਸ਼ਬਖਤੀ ਔਰ ਸਾਦਤ ਇਹ ਹੈ ਕਿ ਇਨਸਾਨ ਆਪਣੇ ਅੰਦਰ ਅੱਛਾ ਅਖਲਾਕ ਪੈਦਾ ਕਰੇ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸਾਨੂੰ ਅੱਛਾ ਅਖਲਾਕ ਪੈਦਾ ਕਰਨ ਦੀ
توفیق عطا فرمائے. واخر دعوانا ان الحمد للہ رب العالمین. اللہم صل علی محمد وعلی محمد. السلام علیکم جمیعا ورحمۃ اللہ وبرکاتہ.